آؤکیں مالی سال ءِ تہا 642 ارب ءَ چہ گیش فیڈریشن ءَ چہ صوبگاں ءَ ٹرانسفر کنگ بیت۔ دستاویز ءِ ردا صوبہ آنی بہر رواں مالی سال ءِ اصل ٹارگٹ ءَ چہ 642 ارب کلدار گیش انت۔ آؤکیں مالی سال ءِ واستہ صوبہ آنی بہر رواں مالی سال ءِ واستہ ترمیم کتگیں ٹارگٹ ءَ چہ 1256 ارب گیش انت۔ رواں مالی سال ءِ واستہ صوبگانی نیمگ ءَ چہ ٹرانسفرز ءِ اصل ٹارگٹ 8205 ارب کلدار بوتگ۔ کوئٹہ chamber of commerce and industry ءَ مالی سال 2026-27 ءِ وفاقی بجٹ ءِ واستہ ٹیکس ءُ مالیاتی تجویز پیش کنگ ءِ وھد ءَ کاروبار دوست ءُ سرمایہ کاری ءَ را دیمروئی دئیگ ءِ پالیسیانی تجویز پیش کتگ۔ چیمبر ءِ جار ءِ ردا 5 ملین کلدار ءَ چہ گیشیں وامانی سرا منافع ءَ را نارمل ٹیکس سسٹم ءَ چہ در کنگ ءُ فائنل ٹیکس رجیم، FTR ءِ چیر دستی ءَ آرگ ءِ تجویز پیش کنگ بوتگ۔ میران شاہ ءُ آئی ءِ کشگور ءِ شمالی وزیرستان ءَ آپریشن ءِ تہا سیکیورٹی فورسز ءَ فتنہ الخریج ءِ 21 ناشرکار کشتگ انت۔ انٹر سروس پبلک ریلیشنز ءِ ردا خوارج خالد، مفتون موسی ءُ عمران کشگ بوتگ انت۔ گوستگیں 72 کلاک ءِ تہا آپریشن ءِ وھد ءَ 48 خوارج بیران بوتگ انت۔ کوئٹہ chamber of commerce and industry ءِ عہدیداراں وفاقی بجٹ 2026-27 ءِ سرا تحفظات درشان کتگ ءُ ایشی ءَ غیر عوام دوست قرار داتگ۔ کوئٹہ ءَ پریس کانفرنس کنان ءَ صدر چیمبر آف کامرس ایوب مریانی ءَ گوشتگ، حکومت روایتی بجٹ پیش کتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءُ مصر ءِ دری کارانی وزیر بدر عبدالعطی ءِ نیام ءَ گوستگیں شپ ءَ ٹیلی فون ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ گپ ءُ تران ءِ ساعتاں دوئیں رہشوناں دمگ ءِ نوکتریں جاور ہالانی سرا ہیال درشان کت ءُ امن ءُ ایمنی ءِ واستہ برجاہیں سفارتی کوشستاناں وش اتک کت۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ فیڈرل کانسٹیبلری ٹریننگ سینٹر شب قدر ءِ تر ءُ تاب کتگ ءُ فورسز آپریشن ءِ تیاری ءُ تربیتی معیار ءِ چار ءُ ٹپاس کتگ۔ آئی ءَ اسپیشل پروٹیکشن ونگ ءُ اینٹی رائٹ ونگ ءِ تربیت ساڑتگ ءُ گوشتگ کہ غیر ملکی مہماناں میان استمانی معیار ءِ سیکیورٹی فراہم کنگ ترجیح انت۔ جیکب آباد ءِ دمگ تحصیل گڈی خیرو ءَ یک افسوسناک ویلے ءِ نیام ءَ 9 سالہ چک سیوریج نالے ءَ ڈبتگ۔ پولیس ءِ ردا 5 کلاک ءَ چہ گار ءُ بیگواہیں چک ءِ لاش اہل دمگ ءَ سیوریج نالے ءَ چہ کشتگ، ہما کہ ضروری کاروائی ءِ واستہ اسپتال منتقل کنگ بوتگ۔ متوفی ءِ پجار نوید شیخ ءِ نام ءَ چہ بوتگ۔ کشمور ءِ دمگ ءَ تنگوانی دمگ میر صبا صادق کھوسو ءَ خسرہ ءِ سبب ءَ سئیں روچاں یکیں کہول ءِ سئے گوار بیران بوتگ۔ دمگی مردمانی ردا صحت ءِ بنیادی سہولیات ءُ بروقت علاج عدم دستیابی ءِ سبب ءَ اے بیرانی بوتگ انت۔ حکومت سندھ ءُ متعلقہ حکام ءَ چہ لوٹ کتگ۔ سانگڑ ءَ ودی بوتگیں گران نہادی ءَ مہلوک ءِ زند عذاب جوڑ کتگ۔ بیاپار ءَ کم ءُ ہرچ درچاں گیشی ءِ سبب ٹیکسی ڈرائیور جیڑہانی آماچ انت۔ ٹیکسی ڈرائیوراں حکومت ءَ چہ لوٹ کتگ، بجٹ ءَ پٹرول ءُ ڈیزل ءِ نہاد ءَ کمی کنگ بہ بیت۔